اي ثماتي سماثين ويقاذ غني توالين. السلام عليكم ورحمة الله. هزول في اللون مرحبا سيسون ارتزعت المغربية في السناث اقهدرون الناس مازيغ ثام اهيل بوساقين رتا ثديان اقدران ذي ثمورث الانجليز نها مقارن لاروا يوميني امي تزرام تضرايو تفرانت تفرانت اقيت جا اتصن تموران النظام يعني بضيت اغفل مثفغ الانجليز مقارن في ثرفعث الاوروب نغ لونيون اوروبيان ثدي انت جين تجا يعني ميم لو مارشي فينونسيي وجد يعني المارشي التدريم فنا يعني انت دمسا يشميت القلق واتصل قارن باللي يعني مثفغ الانجليز سي لوروب ازمال الحل يعني تدي انت جين داوي التصن المشاكل الونيون اوروبيان ثمورا نظن فرنسا من المان نغ ثمورا نظن قلان ذي لونيون اوروبيان انسي غاد نفهم اي غر بظن يعني الاكذوذ الانجليز نغ لروي يوميني فوطان باش تفاق ثمورثنسن سي لونيون اوروبيان غاد نفهم دا شو لي كونسيكونس قلان من بعد توفغاياكي وام كاتيلي يعني السياسة الانجليز اين يعنان ثمورا يمسل منا يعني ثمورا بوعرافن انسي غاد نفهم الامور كيف كذو قاد يد يعني نعرض باش هاد فكنت مولين سنه في تمثالث بوساكي نبغى كان نسلم وقاد غادي تولين في قاد غادي تولين اول نمس يعني مس دافيد كامرون وكين ذا نغلاف مزوارو نتمورث الانجليز انو حد نسلي وول ذا شو دينا من بعد سفرنتاكي واد نغلارو Il me semble que le gouvernement a besoin, que l'État a besoin d'une autre équipe à sa tête. Je ferai, en tant que Premier ministre, tout ce qui est en mon pouvoir pour, dans les semaines et mois à venir, stabiliser la situation. Mais je ne crois pas que c'est à moi d'être aux commandes lorsque notre pays s'engagera sur un nouveau cap. Ce n'a pas été une décision facile à prendre, mais je suis convaincu qu'il est dans l'intérêt de la nation d'avoir une période de stabilité avant d'offrir les commandes à une nouvelle équipe aux commandes. Je ne crois pas qu'il faille avoir un calendrier dès maintenant, mais je crois qu'un nouveau Premier ministre devrait être aux commandes avant la conférence du parti au mois de septembre. Il faudra continuer à agir. Je continuerai à gouverner aux côtés de mon gouvernement pour les trois mois à venir. مرحبا سي سون في كلتا النظام ميث سلام وكي مس ديفيد كامرون يعني البريمي مينيستر بريطانيك انت غادي قارن قادر يعني ذا شو يختار قدود لاروايو مينين قدود الانجليز نقدر يعني اون ريسبكتي سون شوا دوجي يعني جان ثيموري كي بظن يوث تقدود يعني ديمقراسي يعني الطاس نتمني لو كانت تيلين المثل لما قادي لي ذي ثمورة النغ نبغى كان أنوالي مقبلة دنسكشم من فقين نغم زوارو أنوالي خيرا يعني اللي تيتر دو جورنو إدي فغن يغمسن ذي الدونيث ذا قيدي الانجليز ذي فرنسا ذي الألمان ذي الطليان ولكن نفذو كان خيرا يغمسن ذي إدي فغن ذي الانجليز نبغى كان أنوالي خيرا يغمسن ذا شو دنان ذي ثمزورة نسن ادن بدو يعني غوارديان ذا غوارديان اتسواليم يورد الصوره دافيد كامرون وكذا ثم توثيس ورد اللي تورين ميغلا دافيد كامرون الا يخطب يخدم يعني الخطاب ينس اين يعني ثفرنث من بعد ثفرنث اجي نروح الانديبندنت مولا شو غيليف The Times Cameron resigns after Brexit defeat. يعني كامرون أذي فا سقوم كنيس وجد الحاجة يزمل الحالة نهضر في الناس ذا مخ يعني أن برومي مينيستر إلى بري لا ريسبونسابيليتي باش أذي فا سقوم كنيس أخطر ويبوضر الفغينس أسكلا مراقين يتسيلي ذي ثمورت النا وجد أسقسين أثن سقسين يعني نفقين أدى سنكيذنا وجد التايمز أن نروح على The Independent Independent divided kingdom, Cameron quits. Sturgeon demands another referendum for Scotland. يعني إذا جينا نقارن كامرون البريمي مينيستر هذه فاس مكانيس ذي من بعد سبتمبر يعني من بعد لا كونفيرونس نوكافري نس وكافر الكونسيرفاتيف
و ستيرجن ثقي ذا فيرست مينستر ن ليكوس ن سكوتلاند انتث ذغن ارا الطلب باش هذه لي ثفرنت اين يعني ثمور ن سكوتلاند يعني ثفرنت باش تفا سكوتلاند سي يعني ثذوك لي مقارن لرويوم اوني نروح يعني لي جورنو فرنسا مكيد هضرن في ثاذي انتاكي وكي سي لو موند دونك لا لا اغميس لو موند دي ثمزوار وثينس اون ديريكت لو فوت دي بريتانيك مي غرافمون لوروب على بروف بور هولندا وكي ذا ولن هولندا يدينان بلي ثوفغا ان الانجليز ان الرويوم اوني سي لوروب يعني هذه يجثر بعثاكي لونيو اوروبيان ذي الحاله ماشي اكسهله نروح لو فيغارو لو فيغارو بريكسيت دافيد كاميرون ليس لو ديفورس على لا شارج دو سون سكسيسور يعني مخدينا كواليس سلامت يعني اول دافيد كاميرون يناسن باللي اذ جا مكاني وزمير غارا اذ لي غنكيني ذي مدبر ان من بعد يعني تفران تاكين خاصه كان اذ قيمه اما بلاك يزم الحاله ماذ اكتوبر خلال الشهور ولكن هذه فاغس كومكانيس يعني ذا نغلف مزوارو انت مورث الانجليز هذه جام كانيس باش يعني ادياسيون النظام مدبر النظام انت غادي لين المسؤول ذي لا بيريود دي كين غادي تسن نروح اغميس النظام نروح لالمان في كلتا مكتواليم يعني تورين صوره ميدفغن يعني ميفوطان وتورند يعني سيرسن ديك السليف يعني الانجليز تختار باش تفا سي ثربع ثاكي لونيون اوروبيه وكي صوران انجيلا ميركل انت تعلم كل حال ثلا في الطلب باش الانجليز تقيم ذي يعني لونيون اوروبيان متزرام الالمان يعني تسعى ازلم قران دي ثربع ثقي لونيون اوروبيان ولكن انجيلا ماركل ثناد يعني وتفري حرام من الانجليز تفا والطلب ثورا باش يعني الامور هذه لين يعني منز مردنين كلير اين يعني ارزاث مكتلي الانجليز لا سيتواسيون الانجليز وكذا لونيون اوروبيان مازال ديال المان وكي سرسد يعني تولي صوره دافيد كامرون تولي بلي يعني يوكيغميسن خاصه يعني ثمور الاوروب هضرن دافت ديال تاكي ورد دقارن بلي ثاديانت ماشي يعني اديون الخير نروح الطليان وكي يعني بريكسيت هضرن الماتينو دي قرب بلي يعني الانجليز تفقد سي لوروب ونتولي الصوره دافيد كامرون وكذا ثمتوثيس ذي داونينغ ستريت انو حكرايا دي لا سيران قيم ذي الطليان يناد يعني ذا جيب اللي لا سورتي ان توفغا يا جيل الانجليز سي اون توفغا هيستوريك ويناد يعني لي مارشي اين يعني لا فينونس صب مليح وحسن توفغا يا جي موان 10% دي لا بورس ميلان وكذا كي خرا يغميسن يدن بوين يعني ذي ثموريا كين مكي تزرام حسن مليح سوفغايا كين ولكن مكي وندني سلفرحة مقراني قلاني كي دنا اساكين ماس سامي وصديق ذا موسنا وذي ثا دامسا يعني الي اكسبير اون ايكونومي قلاني كي دنا سي فرنسا انت غادي يفك ثمغلي نس مكي توالي توفغايا كين لانجليز ذي الوقت كين ذي الحالايا كين سي سامي وصديق زول فلاك السلام عليكم زول في الله السلام عليكم بونسوار بونسوار يعطيك الصحة سي سامي وصديق ميت كش ماذا كيدنا كيدك شكرا شكرا غاك الطاس كتيني قلان دي فرنسا يعني نزرب لي توق ثوى والف ثوفا يعني الرويوميني الانجليز سي لوروب ذا شوث اي غر اي غر يعني فرنسا تقلق في ثوفا يجي زول في الله السلام عليكم La construction européenne se faisait en 1954. Et au début, où les églises, la construction européenne, les Allemands, les Italiens, les Roumains, les Luxembourgeois, les Belges. L'Angleterre, Royaume-Uni, le Royaume-Uni est rentré dans l'Europe à la fin des années 70. Le Royaume-Uni, c'est une île. Le Royaume-Uni, historiquement, c'est-à-dire يسعى des relations, العلاقات أكثر du point de vue politique avec l'Amérique plutôt qu'avec l'Europe. Voilà. Donc, ça a
une mentalité différente. Mmh. Il y a deux concepts. Il y a l'Europe en tant que marché, qu'est-ce que l'Église ne veut que l'Europe échoue. L'Europe, c'est un vaste marché, le souk. Les Européens, c'est la France, l'Allemagne, l'Espagne et les autres, même nous sommes une entité politique. Donc les Anglais, depuis le début, nous voulons que l'Europe ne soit pas une entité politique, vraiment qu'elle une entité commerciale. Économique. C'est le souk. Économique. Économique. C'est l'économie, le souk. C'est très important. C'est une puissance commerciale. Donc, depuis le début, on a le projet européen. Cela, il faut remonter à 89. 1989, il y a le mur de Berlin. Au moment où le mur de Berlin est allé, Odin, Ined, Fukuyama, c'est la fin de l'histoire. Il fait tarikh. À ce moment-là, le rôle de l'Angleterre, dans l'Union européenne, ça n'avait plus beaucoup d'importance pour elle. L'Union soviétique, du point de vue politique et militaire, donc, mais ce qui nous intéresse, c'est l'économie et le marché. Donc, depuis 89, ce qu'on assiste à ça, c'est la suite de 89. Aujourd'hui, le monde nord, surtout l'Europe, aujourd'hui, il y a deux visions en Europe. Les pays de l'Est, la Pologne, la Tchécoslovaquie, nous sommes vraiment les mêmes en Europe. Ou vraiment, sur la question des immigrés, nous sommes vraiment les immigrés syriens, Afghanistan, vraiment. Il n'y a que l'Allemagne et quelques pays, surtout l'Allemagne, c'est vrai. Donc il y a une différence de conception entre le projet européen qui a été développé par les Allemands, les Français, le modèle européen, les Belges, et l'Angleterre et les pays de l'Est. Donc il y a une fracture idéologique, politique, qui existe depuis très longtemps et qui aujourd'hui en Angleterre, au Royaume-Uni, déjà il y a une fracture. Et ça, le cas de l'Irlande, dans l'Europe. Donc, l'Europe, les Anglais sont devant deux problèmes. L'industrie anglaise, c'est d'abord la finance. Et la finance, où ça a un doute. Or, aujourd'hui, avec les frontières qui vont se lever, va se poser la question de la City. Vraiment, les Français avec Paris, avec les Allemands avec Francfort, vraiment, reprendre le centre de la finance européenne et mondiale. Donc, il va y avoir deux batailles à ça. Pour les Anglais, la bataille avec les Européens, parce qu'ils vont négocier à partir d'octobre le nouveau Premier ministre qui va arriver, parce que M. Cameron, il se retrouve dans l'Europe. Il est le prochain Premier ministre, Boris Johnson, Boris Johnson, ancien maire de Londres, il est une certaine Prime Minister. Et ça, lui, il va négocier. يعني وقية ستون probability كي تري فورت. Elle est plus que très forte. Ça, le grand problème, pourquoi on attend octobre? Parce que les Anglais, c'est pas le Labour, donc le parti de plutôt les Tories, c'est pas le parti conservateur qui va désigner le premier ministre. Il élit les élections, les élections générales. Donc c'est pour ça qu'on attend les élections générales. Il est مرشح les Tories, il est Boris. لا ادنو غلف وليد الناض يعني يا اون فراكتور تهضر اسكت وليد امسو صديق باللي لوروبا كيث بوضر ثغره اينس يعني اوني طون تران دو فوار اون فان ان ديبي دو فان ك باسكو ثمغلي الا نسعان لا فيزيون كيلز افي بوتيتر يا 50 ans de ça n'a plus. Elle est arrivée à sa fin. On n'arrive pas à avoir du renouveau. On n'arrive pas à se connecter avec le peuple. Et souvent, le peuple, il dit que ces institutions ne se connectent pas avec la réalité que les gens vivent dans leur pays. Alors, il y a deux choses. D'abord, le projet européen, il est parti de quoi? Il est parti d'abord d'un projet idéologique.
L'Europe a été construite d'abord pour faire face à l'Union soviétique. Ce qui fait l'Union soviétique, mort. Donc, où sert une SA, où sert un objectif stratégique et politique. Sanine, du point de vue économique, la crise a frappé tous les pays européens. Elle nous est la globalisation, la mondialisation. Donc, qui aujourd'hui paye le prix de l'Europe? Et vous l'avez bien dit, le chat, miskin. Le mot attend le passette. Ça, est-ce ça ou c'est vraiment? Parce que tout s'est concentré, il faut entièrement d'être ça en Europe. Il y a un taux de chômage très élevé. Donc, il y a effectivement une coupure entre les élites, en France, en Angleterre, en Australie, en Europe, avec le chat. Le chat, miskin. Ça. Le pouvoir d'achat baisse et les élites mondialisées prennent encore plus. Donc il y a deux problèmes. Un problème historique qui est un problème stratégique et politique. Et puis est-ce qu'il y a un problème économique avec la mondialisation? إيمان تولي يعني ثورة أسك ذغنو هني إل فولي أكسيليري فتحن ثبورث التص ثمورة بلك لن تصد يقارن بلي زيتي با بري أجواندر لونيو أوروبيان ثمورة تهضرت في اللسن يعني كرات مورا لوروب دو ليست من روماني اي اون افو دي زيكزود دو بوبولاسيون اي غروحن يعني ثمورا نيضا بلك جهدي ثم الانجليز نا فرنسا نا الالمان باش خدمن اسكو تولي بلي سا كوز يا خاطر يا طاري غرون ديبا ذاكي بارابور ا ليميغراسيون ليميغراسيون جوي يعني ان فاكتور ديسيدور دي لا لا توتافي توتافي اي فو سافوار ما ما نهضر في لا غروند بريتانيا lorsqu'on parle d'immigration, ce n'est pas une immigration d'Afrique, d'Asie, c'est une immigration européenne. Les Polonais, les Roumains, surtout les Polonais, une grande partie de la population polonaise aujourd'hui est muhajira, elle s'est expatriée. Et en Angleterre, depuis 20 ans, parce que ce n'est pas ça, depuis 20 ans, tu as acheté l'église, tu as dans un grand magasin, la vendeuse, non, le vendeur, c'est un Polonais, c'est un Romain, c'est églisif. C'est un problème parce que c'est ce qu'on appelle le prolétariat soudain. Le prolétariat anglais est en concurrence avec une main-d'œuvre européenne qui vient en Angleterre parce qu'il y a plus de travail Orson et puis parce que les salaires sont meilleurs. Ce qui fait, d'une certaine façon, c'est pour ça que je reviens à ce que je vous ai dit, ce qui fait le bonheur des capitalistes, de ceux qui ont des industries, donc le Norbansen, parce que c'est un de la population, je dirais, des travailleurs à bas prix, ce qui pose un problème, je veux dire, au loupin prolétariat anglais, parce que ça, il est en concurrence, c'est-à-dire un Polonais, un Roumain, un Bulgare. C'est vrai. Et ce que vous dites est totalement vrai, la question de l'immigration est fondamentale. Et là, on revient à ce que je vous disais, Nirech, il y avait deux notions d'Europe. Il y avait l'Europe qui est l'Europe comme puissance politique. Et là, les Anglais, d'une certaine façon, ils ont été punis parce que nous finissons vraiment sourds. Donc, ils ont aussi poussé à ce que les frontières de l'Europe s'élargissent. Les Roumains, les Tchèques, les Slovaques, les Croates, les Serbes, parce que c'était des nouveaux marchés. Mais nous finissons, ils n'ont pas calculé d'une certaine façon que ça sera aussi un problème d'immigration orphelin. نعم يعني تهضرت ثنيت باللي ثورا سي تان دوبل بروبليم بور يعني في الرويوم يوني ثنيت اين يعنان تادمسا يعني ليكونومي باللي فرنسا نغل المان تهضرت في باريس فرانكفورت اين يعني لا بورس سي تون اوبورتونيتي بور يعني بور خاطر لا سيتي دي لندن سي تجهد يعني في المارشي لا سيتي يجهد مليح اسك الوغ فرنسا لانس فرنسا باللي يعني لا نطالبن باش لي زونغلي وتفقنا راه سي لوروب وكذا لي زالمون كيف كيف لا نطل اي غير فرنسا سي تون اوبورتينيتي بور بوركوا اسمحي دابور ما فانا ضر فرنسا نغلى الماء طلاين سي ني با جو جو دي دي فو ديفيرونسي لي سيكتور نعم Pour la finance, on a d'abord la finance. Pour la finance, c'est une opportunité d'abord pour Francfort et Paris.
parce que c'est les deux grandes places financières en concurrence avec Londres. Parce que est-ce qu'il y aura pour le transfert des fonds, pour le transfert des populations, de nouvelles mesures d'ici 2 ans. Hein. C'est pas dans les 24 mois. Hein. Rien ne va changer d'ici là. Hein. On soit bien clair. Hein. Donc, d'une certaine façon, pour eux, la finance, la finance, ce n'est pas des billets, humains, c'est des ordres électroniques. Hein. Donc, elles circulent. Dès lors, il y a une barrière du point de vue légal, les impôts, la frontière, ça réduit la vitesse de transfert des fonds. Donc, ça va poser un problème. C'est pour ça que beaucoup de réfléchissants, la bourse ne lance rien. Et les valeurs qui sont tombées, les valeurs qui sont tombées les plus importantes, c'est les banques. Même les banques françaises, les banques allemandes, surtout françaises, sont le currency. Par exemple, la BNP, c'est une grande banque française, le currency, il réduit de 17%. Et 17%, c'est important. C'est important pour ceux qui détiennent le capital de cette banque, les petits porteurs, on en ajoute. C'est comme si ça, bref, vous avez 100 dans votre poche, vous avez S4, vous vous retrouvez avec 83. C'est très important pour une société. Donc on va avoir pour certains secteurs, le Brexit va poser de gros problèmes, et pour d'autres, ça va être des opportunités. البريكسيت كي سي يصدق اسك استواليض باللي بو اتر اوسي ان في دو دومينو يعني بارابور على ثمور النظام بالك راه تخمم من ولاد مهني مي بيان سور مي لي بوليتيك فير البوليزون بوليتيك ان اوروب تو لي زون بوليتيك سا ايلز ايتي انغواسي اف سي لي ريزولتا لو فوت لي بريتانيك بوركوا اي غار باسكو vous l'avez très bien dit. Ça, il y a une coupure entre le peuple et les élites. Donc le problème, c'est que les élites vraiment que l'Europe reste ce qu'elle a été, un marché. Les peuples, ça, comme ils sont en concurrence dans la mondialisation et dans la régionalisation, nous, ils portent un discours nationaliste, c'est les frontières. Est-ce que vous prenez le cas des qui va être d'abord en concurrence? C'est d'abord le travailleur de base, le khdem de base, qui va faire de l'usine. Ça, est-ce qu'un polonais dans le plombier, il va prendre la place du travailleur. Tandis qu'ils sont qualifiés, c'est le khdem. Donc c'est pour ça que les populations, elles, sont contre, une partie en tout cas, sont contre l'Europe telle qu'elle est construite. Parce qu'il faut faire la différence également entre l'Europe et l'Europe en tant qu'Union européenne. Tous les hommes politiques nous sommes pour l'Union européenne. L'Union européenne ne verra l'Europe des peuples. Donc il y a une différence. امك استواليض يعني لانوي قاعد يهضر انا دي قارن يعني كل بال لو سون خاص عندنا نهضر يعني في لي كونسيكونس بالك تهضرت يعني ماسوس الدقه في لي كونسيكونس ايكونوميك بالك كي سون غراف بور ثمورث الانجليز ولكن لا بال لو سون عندنا فارسيس يعني ce qui concerne la démocratie نوالا يعني ان 51% ماشي الحاجه تمقرات ولكن لو شوا دو بوبل الى ايتي ريسبكتي يعني انت اسك استواليض اي غار نكوني بظهر الحاله يا كيدي ثمورنا اي غار بوركوا اون توجور اون ايساي دو سو روتورني كونتر لو شوا دي بوبل ناجما لا ديموكراسي مودير في اللول اون انجلتير اولا نو سيني سا في بارتي دو لا كولتور نسن لا ديموكراسي غورشن ما تربح اكيد اون فوا دو بلوس Akinin, vous avez gagné. Ça marche. Parce que tout est clair. Nous venons, on s'arrête à la Sakafagi, on s'arrête à la culture démocratique. Notre grand problème, Ornard, c'est que personne, ceux qui nous gouvernent, même Chabnard, il faut dire la vérité, ne croit pas, mais il y a une démocratie. Mazel. Parce que la démocratie, c'est une culture. C'est la grande leçon qu'on doit tous prendre. Ça veut dire que la majorité,
سمحي كاع الشا هذا ربحا مي سي لا شكا هذا خسرا اي كون اي بيرد بوغ اون فوا اكينين اخر الفتح خلاص لا ديموكراسي سي با ان شوا بوغ طول طون سي ان شوا كي ديكتي اترافير دي زيليكسيون تخيل ما ذكتش غادي غاني لي زيليكسيون في 4 سنين هذا عندنا 4 سنين مني إلي دي زيليكسيون ما تخسرش Vous allez repartir du pouvoir, vous allez donner les clés à, la, à, la, à ceux qui ont gagné. Donc la démocratie, c'est effectivement la victoire de la majorité, la Valabia, c'est le respect de la minorité, parce que sur un choix, il va perdre les élections, c'est pas pour ça qu'il n'aura plus droit à la parole. Zaraz Belio, le Parlement, puisqu'on parle de l'Église, le Parlement sain, c'est une opposition qui a un droit à un temps de parole et qui peut mener des enquêtes. Donc ça, c'est important. La leçon, c'est un, la victoire de la démocratie, le respect des minorités et surtout les choix, Ima, l'ikhtiyar, les choix peuvent être remis en cause démocratiquement. Mais si il y a les élections qui n'est يعني اسقسيان قالوا ماسو صديق طري رابيدمون سمحانا يعني نبوياك لوقتك الطاس زرع بلي وزافين كونفيرونس وكذا سفيان جلالي وكذا علي بن نواري اسكا ان شاء الله يعني اي غريد النظا وال ثنظ بلي اون با سيت كولتور وكاين يعني ثاكذوت لا ديموكراسي بوركوا نو اون با سيت كولتور يعني ما ولا شو غير اللي فاق تفهم ضاي غار نكوني ونزمير انا نخدم شو خدمين في مورا النظام لا اسمي وني غار وني غار ونزمير انا ونزمير انا ني هاك اسا ونزمير انا فما سي ني با اون فاتاليتي سا سو كونسترووي باسكو نو كني انا هضر في لا كونفيرونس موسكا نو كني شو نبغى نبغى qu'il y ait une opposition qui construise quelque chose, également. Mais si nous ne voulons pas le pouvoir, c'est le cas qu'on va aller devant le peuple, on dit, nous ne voulons pas, mais si nous ne voulons pas faire ce qui est nous ne voulons pas nous faire sur des principes démocratiques. Ça, c'est important. Et la culture démocratique, elle commence dès l'enfance, également. Elle commence par l'école, dans la famille. Tout ça, c'est un long combat qu'il faut mener. Des pays développés comme l'Angleterre, l'Allemagne, l'Italie, la France, ils ont mis des siècles pour arriver à ça. Nous, on mettra moins de temps, parce que le temps, on n'est pas au XVIIe siècle, ça. Mais l'enjeu premier... صحيت مس وصديق يعطيك الصحة أكيد شكرا غطا ستا سامي وصديق ذا مسناو ذي ثاذا مساق لأن أكيد ناقصي فرنسا ثان ميرثيك يعطيك الصحة نروح أستاذ عبد الوهاب زعتري أنت بوليتيكنيسيا يعني ذي ون بروفيسور ذي اليونيفرسيتي قسنطينة كيكش ملكي ناقصي قسنطينة سي عبد الوهاب السلام عليكم مازول في الله سي عبد الوهاب لضيوفك وللمشاهدين الكرام بارك الله فيك سي عبد الوهاب يعطيك الصحة اللي دخلت معنا سي عبد الوهاب يعني كيفاش راك تشوف انت في الجزائر ولو كيفاش يشوفوا الجزائريين يعني لهذا المسألة تاع البريكسيت يعني الرويوميني كي صور دو لوروب الجزائر النظرة هذه هم مستغربين الجزائريين اغلبهم مستغربين من انفصال يعني لي زونغلي من لونيون اوروبيان لان نحن في الجزائر تعودنا على هذا لونيون اوروبيان باللي سيتي دابور ان غران بروجي ومن بعد زاد من الثمانينات التسعينات الى الان اصبح اون بال ريوسيت يعني تاع دي سوسيتي كانوا ديسبارات افيك دي ديفيرونس كولتوريل لينغويستيك ايكونوميك دي فيزيون بوليتيك ديفيرونت بلايص سوسياليزم غالب فيهم بلايص الكابيتاليزم او ترانس يعني انواع كثيره اختلافات كبيره هما وحدوا بعضهم وصبحت قوه اقتصاديه يعني عظمى يعني مع امريكا مع صبحت قوه عظمى وقدرت تتغلب على ترسبات هذيك القديمه نتاع الحروب مثلا بين الحروب المدمره بين فرنسا والمانيا يعني والاختلافات كلها والصراعات ف سي ان غرون بروجي سي اون تري بيل ريوسيت
وزاد اون بليس دو سا لا بارتيسيبي يعني رونفورسي لامريك كونتر اليو ان اس اس في لا غير فرواد ومن بعد لا بي انتيغري لي بي هذوك لي بي دلاست اللي زا راترابي اللي زا ريكوبيري ومن بعد اون بليس سا بيرمي رونفورسي لوتون يعني يعني مهما بوليتيكمون ربحوا لي بي اللي كانوا ضد روسيا ثاني زاد لوتون اللي سي رونفورسي بلي بي دلاست كي اون ايتي انتيغري دونك هادو بكل يعني فوائد ربحت لليونيون اوروبيان سي دوفوني انا اريوسي ارمونيزي تاني لي زابيتود لي تكنولوجي لي ميثود دو ترافاي يا في بلو دو فرونتيير يا في بلو دو ريالمون سو كي اون فيكو في لي زاني هادوك يا في بلو دو فرونتيير بين لي بي اوروبيان اون سيركولاسيون دي بيان دي بيرسون اون هوموجينيزاسيون ميم دو لا فورماسيون لانسينيومون اي دوفوني هوموجين يعني سي فريمون سي دوفوني لو كونتينون اوروبيان allait devenir une unité tout en respectant les particularités. C'était fabuleux comme réussite. Comme réussite. Ouais, yani, mais هذا, تغير, yani, les stratégies qui ont été conçues comme un grand projet qui a été réussi. Mais ben, les changements mondiaux, nous avons maintenant des guerres qui ont eu leurs effets qui ont affecté l'Union européenne par les immigrés qui sont venus en Europe. Les problèmes de sécurité, la frontière parce qu'il y a des risques sécuritaires, donc il faut se replier. Mais il y a beaucoup de partis politiques en Europe qui sont pour la spécificité, qui ne veulent pas une homogénéisation, une règle standard, mais qu'un chien des particularités. Il y a aussi les pays, les groupes, hein, donc, qui m'a le Front National, qui veulent être autonomes, qui ne veulent plus ressembler aux autres, qui veulent Blex refuser l'autre, et non pas l'intégrer comme la philosophie de l'Union européenne. Donc, il y a des pays qui ont échoué dans l'Union européenne, donc il y a des pays qui sont très forts économiquement, d'autres qui sont faibles, comme ça, les crises économiques qui m'a la Grèce, qui m'a l'appui qu'on doit donner aux pays de l'Est. Donc les crises économiques dans certains pays ont créé des déséquilibres. Certains pays qui produisent doivent aider ceux qui ne produisent pas, ce qui ne semble pas tout à fait logique pour certains. Non. Il y a les conflits d'intervention à l'étranger, où il veut s'engager qui la Libye, où il n'est pas d'accord. Donc, les dernières années, il y a eu un tas de raisons qui ont fait que les citoyens commencent à perdre confiance dans l'Union européenne et peut-être ils cherchent d'autres voies de coopération. Si Abdel Wahab, nous avons entendu ce décret et nous revenons à vous, après le décret, أنه حد نسلي تقرير نجمتنا ياسين ود نغل أرغرون أكني نزرف ثم ديث قيضلي ذا سم قران دقم زروي نتمورث نرقليز ذا سيكس فرحان النفسي مزدغ نتمورثاقي وذا غن ذا سيكس حزنان النفس نيضان وذا خيبغان أذقيما ذي ثكلا إجمعان في موراغ أن لوروب ذا ثكلا يقي ذاين إقو غالن غر وطاس السنين غر ذفير ذاين كشودن غارو سقواس ان 1975 مختارن امزدغ نتمورثاقي ايوكين اذكشمن غارث ذكولايقي غفاياقي ثكلتاقي ذاين اسعفن اطاس امزدغ ايوكين اذختارن ذا شوغن فريد اراياوي خاساكن ازافو نتمورثاقي في غف يلا غفو قاروي نسمس دافيد كامرون وريف غيارا توفغا سيتر باثاقي اخطار قارند بالليك ثاذا مسا نتمورثاقي ذتين إجهدن أصوطاس ميلاغ ثدو كل ثمورثنسن لكو ثموراغ النظن يتكن دخل نتربو يعيقي إقلان ذي ثرباثن لورو عرضن إواكن أذقارفن أصوطاس غار وكذوذ واسفهمن باللي كيلها ميلاغ أقيمن معنى أكنين ولا تصفحيث بواساقي الفوط يسفاند بالليك إمذانن إفوطان غفثو فغا سي ثرباثاقي ذاين غالفن الصوت بذاكي فغان أذقيمن دخلينس خساكن الخلاف ماشي ذاين مقرن 52% غير 48% معنى أزافو إلاق أذي قدر صوت قمذا الناقي وذي الحو أكن إسني هو غفاياقي مس دافيد كامرون إدي هضران تصبحيث بوساقي أندا إدي سرفح وذاكي فغان ثوفغا سيثو كلايقي وذا غان إوكذت بالليك أذي جامكانيس
أخطار خاسي يبغى أدي كمل أخدي مينس ديم دبار أم قران معنى أيدود يختار ثيكثي يدخل فن ثيكثي ينس غفا يجي أذي يج أمكان إيوي ذاك أسي كملن ذو قفري ذي لقن أرايوين ثمورث غروين يلهان إي مزدغينس يدرغ ويسن ذا شو يجان ثمورثنا أورثش فيارا ثمورا الجناس مرة إكتكن أزال مقران إثوذوث لكذوين أي نفعان ثمورثنس وكان تشكر مثلا ياسين في تقريره كي سي عبد الوهاب زعتري يعني التقرير يعني الكلام اللي كان يقوله خونا ياسين يعني علاش حنا ما وصلناش لهذه الدرجه لاحترام قرار الشعب يعني شفنا هنا النتيجه يعني لو ريزولتا دو بريكسيت يعني اللي تي طري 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 بروش الناس اللي كانوا يحبوا يقعدوا يعني في لونيون اوروبيان اللي تي دو 51.9% ولكن فيه كان فيه احترام يعني لقرار الشعب علاش حنا ما عندناش هذه الثقافه هذه بوركو اون با سيت كولتور دو ريسبي دو شوا دو بوبل ما مع الاسف يعني هذه ثاني سي اون تري بيل لوسون دو ديموكراسي وين شاك فوا كونت شاك انديفيدو شاك سيتويان كونت عنده قيمته يعني كل عنصر هو فعال وعنده يعني قيمته في المجتمع وقادر يميل يعني الاختيار من جهه الى اخرى. ف يعني 52% نعم 48% لا و 72% اللي شاركوا يعني تقريبا 30% ما شاركوش ومع هذا الناس احترموا اللي شاركوا ونجحوا في الوي خرجوا من لونيون اوروبيان فكان محترم هذا القرار تاعهم. لماذا هو هذا وحنا لا نحترم؟ اولا هذه الاساس القضيه هذه هو تاريخي يعني ماشي مسؤوليه شخصيه. ليس ان الانجليزي وانت عايش في وسطهم ليس ان الانجليزي يعني يفهم احسن من الجزائري او من الهندي او من الروسي او من انما هذه اختلافات في المجرى التاريخي نتاع البلدان. كاين بلدان ساعدها من الحظ وساعدتها التغييرات وصلوا وترقوا وكونوا ايكونومي كونوا اقتصاد كونوا علاقات تاع احترام للسيتوينتي وكاين دول مثل الجزائر مثلا تاريخها كان تاريخ صعب جدا من الحروب من الاستعمار من لما خرجنا من الاستعمار في 62 ماذا كان امامنا يعني من المفروض كنا نصنع كان المجاهدين والشهداء اللي ماتوا كلهم كانوا يظنوا ويتخيلوا في مخيلتهم باللي الشباب والناس اللي مازالوا يعيشوا الاستقلال راحين يعيشوا في اخويه في عداله ومن العداله هذه هو احترام يعني لا سيتوينتي واختيار الشعب. ولكن الشيء اللي صار لنا احنا هو ان الاستقلال خطف من اهله. فالناس اللي وزيد ما كانش عندنا يعني ثقافه كبيره فالاستعمار ما خلاش الجزائريين باش يتثقفوا باش يعني يعودوا المشاكل تاعهم تولي هي يعني قبول راي المواطنين. المشاكل تاعنا احنا بعد الاستعمار كانت هي الفقر كيف نتغلب على الفقر والمرض يعني والضياع اللي كنا فيه. فلهذا السبب ولات الاشخاص كانوا يحبوا يعيشوا يعني ويخرجوا ويداووا الجراح نتاع الحرب الطويله هذيك. فاستغلوها جماعات ويزون كونفيسكي كما يقولوا لانديبوندونس ديال الجيري. وهذوك الناس من الستينات الى يومنا هذا مازالوا لان البلدان الاخرين مع الاسف الناس اللي حكمت السلطه كان صراع بينها وبين المعارضات فداروا ان اكيليبر ومن بعد ولاو يحترموا شيء يعني شيء فشيء احترام راي الشعب. اما في الجزائر المجموعه اللي سلطت علينا بحيث يعني واحد ما يزيد تكون عنده قيمه الا هما اللي ماهوش في السلطه ماهوش بشر يعني هو عباره على رقم مجهول. هذا هو يعني احنا من المفروض لو كان الناس اللي سلطوا على الجزائر عطاونا الحريه وساهموا كانت نيتها انها الشعب هذا يعني اللي سيتوان هذو يكونوا احرار في بلدهم ويحبوا بلادهم ويخدموا بلادهم لكانوا عطاونا. ولكن هما بالعكس همهم الوحيد كانوا يقمعونا به واحد لا يتكلموا. انت راك تشوف هذه الايامات يعني في 2016 اغلق الصحافه ضيق على الصحفيين اغلق اصحاب حقوق الانسان اللي يتكلموا
اغلق الاذاعات، اغلق المجلات، يعني رانا في واحد الوضع والله لا نحسد عليه. وهذا يعني اللي يخلي كيفاش وصلوا هذا البلدان يعني لاحترام قرار الشعب، مهما يعني رانا نشوفوا باللي فيه تداعيات، يعني دي كونسيكونس تري نيجاتيف بارابور على سورتي دي رويوم اوني من اوروب، ولكن يعني فيه احترام قرار الشعب. وهذا يعني علاش حنا في البلدان ما وصلناش البلدان تاعنا، يعني نتكلموا على الجزائر كوم اكزومبل، بوركوا يعني اوني با اريفي ا سبوان لا، وعلاش يعني كل ما يكون فيه اختيار للشعب اون كونفيسك يعني سون شوا. هذا هو، لان احنا الزمره هذه اللي تسلطت على، وهي هذا مش خاص بالجزائر يعني، تقدر تطبقوا على الدول العربيه يعني عامه. نعم. ثم ربما تقدر تطبقوا منذ سنوات كانت في امريكا اللاتينيه. نعم. وكانت ثاني في اوروب دو لاست، مش غير حنا يعني تختلفنا في مش حنا الجزائر، ولكن يعني باش نهضروا برك على شان الجزائر يعني. نعم اني راجع يعني هذا هو الموضوع. شفنا اللي صار يعني سي عبد الوهاب، شفنا اللي صار في مصر، يعني شفنا كيفاش انقلبوا على مرسي، وكانوا يقولوا له باللي نصف الشعب راهو ما راهوش معاك، حتى لو واحد 51% يعني كان عنده الاغلبيه، ولكن ما احترموش الاغلبيه هذه. صحيح، هذا هو السر، هذا هو السر، وهو تاريخي يعني. احنا يعني الاحداث التاريخيه، هذه الدول اللي كانت مستعمره مثل مصر، مثلنا احنا، مثل تونس، مثل ليبيا، مثل العراق، احنا كنا مستعمرين. لما احنا كنا مستعمرين، الدول هذه اللي طورت مثلا الديمقراطيه، كانت هي اللي خلقت الحضاره يعني. نرجع حتى للقرون الوسطى، يعني في القرون الوسطى الدول هذه كانت في غيبوبه، ثم جات يعني لي زاني دي لومير هذوك، فهما دخلوا في الحضاره، الحضاره هي اللي جابت يعني، الحضاره والعلم هذو هما اللي جابوا شيئا فشيئا. لما الدول تتطور اقتصاديا وتتطور يعني ثقافيا، فتكون اون كونسيكونس، تكون لا ديموكراسي اون كونسيكونس، لان يظهر يعني وسائل التعبير، هما اللي خلقوا وسائل التعبير، هما اللي خلقوا الاذاعه، خلقوا التلفزيون، خلقوا المجلات، فهما اللي التطور هذاك هو اللي خلق، والمنافسة هي اللي خلق حرية التعبير وحرية الاختراعات، هذه هي اللي جابت لنا هذه الحضارة. بعكسنا احنا كنا في استعمار، يعني احنا كنا متغيبين عن التاريخ، لا وجود لنا. ثم لما جانا الاستقلال، جات هذه المجموعة هذه، وهي يعني تتلمذت على المستعمر، فهي صورة قبيحة للمستعمر، على الأقل المستعمر كان ينتج. هذو ما ينتجوا مفسدين وزادوا تسلطوا علينا، هذه هي المصيبة نتاع الشعوب هذه مثلنا واللي يشبهونا. هذه المجموعة لا تفهم، لا ليس لها هدف إلا النهب يعني، هذا اللي يحموه يعني يدمروه، وحتى ولو هما يدمروا معاه، هذا هو يعني ما خلاونا نكسبوا ثقافة يعني باش نطوروا بلادنا، ما خلاونا نخدموا، ما خلاونا الناس تجتهد، هرب حتى الناس اللي فيهم الخير هربوهم يعني. وهذا السياسه اللي هضرت يعني عليها السي عبد الوهاب، كما غلق يعني بعض يعني القناه، ولا تهديد بعض الجرائد، يعني كيفاش راك تشوف رانا نولوا لهذيك سياسه تاع التهديد وتكميم الافواه؟ احنا اليوم رانا رجعنا للعهد اكثر اقبح من عهد بومدين، يعني هو وقت عهد بومدين هو اللي دار علينا النظام العسكري الاحادي الذي لا رأي لك فيه، يعني هو الوقت هذاك يقول كلمة الشعب، يعني كلمة الشعب يقصد بها قطيع من الغنم، هو يفكر وهو يقرر وحنا نصفقوا، يعني هذه السياسة ما بداتش اليوم، بدات خاصة من وقت بومدين، هو اللي فرض النظام العسكري الستاليني، ومن بعد هذوك كل بقاو سي دي كونسيكونس نتاع النظام هذا، ما قدرناش نخرجوا منه، حتى أننا في الثمانينات صارت لا كريز مونديال، واليوراسيس طاحت، والنظام الشيوعي والاشتراكي انهزم وكذا، ولكن احنا ما قدرناش نخرجوا من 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 هذاك التركيبه، هذيك البنيه اللي الدوله هي تسيطر على كل شيء، يعني الحريات ممنوعه، حتى الحريات اللي بدوها باش يقولوا نتحرروا من الاقتصاد هذاك الاشتراكي، فهي محدوده، لان ما يمدوا مثلا مارشي غير اللي يعود يمشي ينتمي اليهم، يعني يبقاو متحكمين فيها بطريقه غير مباشره. فاليوم الوضعيه اللي وصلنا لها وضعيه غريبه، يعني في 2016 وين عندك الانترنت، وين عندك الملتي ميديا،
في اخر نقطه في الجزائر، يعني في اخر جبل في الجزائر، ما زالوا يحاصروا في الصحفيين والكلمه الحره بصفه عامه، ولواش يحاصروا فينا؟ يعني لو كانوا يحاصروا في الناس هذو لاسباب تفيد البلد، ماليش ممكن نفهموهم. يحاصروا فيهم باش ما نذكروش الرشوه، باه ما نساهموهمش، باه نخليو ناس مرشيين مفسدين يحكموا فينا ويكملوا ينهبوا في البلد هذه وما يتعاقبوش، وبالعكس يوليو يتعاقبوا الناس اللي يعني يفضحوهم. هذا هو الشيء الغريب والخطير. نعم، سي عبد الوهاب، يعني ما زادت لنا يعني ثلاث دقائق ونصف، يعني 3 مينيت ودمي. سؤال، يعني شفنا ديفيد كاميرون اخذ يعني لا بريس ريسبونسابيلتي وقال انا ساستقيل يعني من منصبي، يعني جو ديميسيوني دو مون بوست اي لا بري لا ريسبونسابيلتي دو سيت ايشيك. يعني كيفاش راك تشوف لا بوزيسيون هذه مع لو قارناها يعني ما يجري في البلاد تاعنا، نشوفوا يعني فضائح الباك، فضائح تاع لوتوروت، ولكن دي مينيستر كي سون توجور لا اي ميم او كونترير اي سون ميم ريكومبونسي دي فوا. نعم، هذا هو السبب على واش الجزائر راهي في الحاله اللي راهي فيها اليوم. لو كان حنا هذا المسؤولين اللي حاكمين البلاد هذه يخموا مثل ديفيد كاميرون وهيئه البرلمان تاع لانجلتير، ما شاء الله هي مدرسه يعني في الحريات وشخصيات عريقه يعني اللي متمكنا فيها. يعني لو كان حنا جاو يفكروا كيما هادو، مثلا بريزيدون دو لا ريبوبليك اللي شو ينسحب، وزير اول ينسحب، وزراء يتحاسبوا على الفساد اللي هما مسؤولين عليه، ولا هما بعد فساد يهمهم هما شخصيا. لو كان جاو يتصرفوا التصرف هذا لكان الجزائر من احسن البلدان في العالم. انما هاد الناس مش بلادهم، هذه بلادهم فقط لما ينهبوها ولما هما اللي يتحكموا فيها. لو يكونوا دي سيتوايا اوردينير، الجزائر ما تساعدهمش. لو تكون انت عندك كلمه وانا عندي كلمه، هذه الجزائر ما تهمهمش. ديفيد كاميرون الفي دون ان بي ديموكراتيك، هو يساهم في الديمقراطيه والشعب كله يساهم في الديمقراطيه. لو بروجي تاعه يشوي، من الطبيعي هذه ما فيها حتى مناقشه، انه ينسحب ويطلب السماح من البارتي تاعه، ويطلب السماح من الشعب البريطاني، لانه فشل، والفشل هو في نفسه عقاب. اما بخلاف حنا تاعنا، حنا هما فاشلين بدون مشروع، هما داخلين في الفساد، وهما اللي شجعوا الفساد حتى في الاماكن اللي ما كانش فيها الفساد. ولكن ما بما ان الديمقراطيه ما كانش والشعب غير، فهما يحكموا بواسطه العسكر، يعني جهاز عسكري قمعي. من يتكلم يعني اللي يتكلم يروحوا يغلقوا له قضيه، يغلقوا له المجال اللي يتكلم فيه. ما هذا هو شيء غريب، وهما متمادين في هذا الحال، وحنا لا حول ولا قوه لنا. اللي يهضر يتهموه بتهمه، يختلقوا له التهم. هذا هو الشيء الغريب، وهذا الشيء ما يبشرش بخير. هذا هو اللي خلى البلاد متخلفه، خلى الفاسدين هما اللي يحكموا فيها. وزايد متاكدنا اليوم بنا بهم، حتى هما متاكدين باللي المجال ما قصير، وندخلوا في صراعات يعني كبيره وخطيره. هذا هو يعني على المدى المنظور الشيء اللي نشوف فيه. بارك الله فيك سي عبد الوهاب، يعطيك الصحه على التدخل تاعك، ونقول لك صحه فطورك، يعطيك الصحه. قمتنا عبد الوهاب زعتري من السلام، قلاني كي نغسل سكايب، بوليتيكنيسيان بروفيسور لونيفرسيتي دي قسنطينة. تشكر قمتنا دكتور سامي وصديق ذا مسناو ذي ثادمسا ايكونوميستي، قلاني كي نغسل فرنسا. اكوني تشكر خونوي يتفكم يعني تفكم تم الزوغ في اهي لاقيا، وندينا يعطيكم الصحة نبوضر ثقيرا ينس، وندينا غير ثمن اللي تنظر ان شاء الله تمني غاون يض ذا ساعدين، وصحة فطوركم. السلام عليكم ورحمة الله. ثانوية ثانوية.